گوشدار۔ ابا نوں تو وتی مسئلہ بگوش۔ مولا منی مسئلہ ہمشی، دوشی مو وابے دیتا۔ ابا چونیں وابے دیستا تو ابا؟ دوشی مو واب توکا جہازے دیتا۔ تو منا 25,000 کلدار بدے، من ترا انچے دمے جناں، ترا اصلی ءَ جہاز۔ ملا گڑا من پکا جہازے بی؟ ترا زاناں من ٹگے ملا لگاں، تو وتی 25,000 نہ بیار، ترا باندا جہازے ملی۔ ملا بیا تو 25,000 دما وتی بجاں۔ ابا تو برو نوں وتی پائلٹ ٹریننگ ءَ بکن۔ شر ملا گڑا من روگا آں۔ ابا تئی چی مسئلہ ایں؟ شر ملا، منی گاڑی ءَ چیا پائدو مان نی؟ تو ابا 65,000 کلدار منا بدے، تئی گاڑی ءَ چون پائدو مان نبی؟ یہ، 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 ملا، وسر 65,000 کلدار بدے، نہ جوستے نہ پرسے۔ پیسرا ملا وتی ڈیمانڈا کا، رندا تئی مسئلہ حل کا۔ شر ملا، تو بگوش منی گاڑی ءَ چیا نی پائدو مان نی؟ تو منی موکل ناراض کتا، ہمے واسطہ تئی گاڑی ءَ پائدو مان نی ابا۔ شر ملا، موکل ءَ چتو وشاں کناں کہ منی گاڑی ءَ پائدو مان بی؟ ابا 65,000 کلدار منا بدے، لکھ کلدار موکل ءَ بدے، گڑا تئی گاڑی ءَ پائدو مان بی۔ گاڑی است، موکل نار۔ ترا ابا مال دیا، جن سرا دیا۔ ہچ جن من تو خان مردم ٹک۔ چینل سبسکرائب کنے، پارٹ 2 ما پدا کایاں۔